طواس فاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وفوز أمري إلى الله إن الله بصير بالعباد. اللهم صل على محمد وآل محمد صلوات. قبولية عبادة واسطے صلوات. Thank you.
مثلي لا يبايع مثل صلوات. لائق احترام سادات غیر سادات مومنین، بارگاہ رب العزت اس دعا ہے میں نیاز خالق سریادر قبول فرمائے جو حاجات لے کے آئے ہو، کریم اللہ پاک حسین دے صدقے سب دیا دعائیں مستجاب فرمائے. بانیان عشر محرم الحرام دے گھر خیر برکت حضور فرمائے، معاونین عشر محرم الحرام دے مالک توفیقات خیر عطا فرمائے. مالک بے نیاز جو مومنین عزاداری غریب کربلا وچ مصروف ہے، انہاں ظالم دے ظلم تو محفوظ فرمائے. حاضرین دے مرحومین اور شہداء ملت جعفریہ دے درجات بلند فرمائے. اختر علی قریشی صاحب دے والدین و مالک صحت عطا فرمائے، انہاں دے رزق برکت فرمائے، اور انہاں دے بزرگان آبا جو گزر چکے ہیں انہاں دی مالک مغفرت فرمائے. خالق بے نیاز امام برحق قدست خدا علیہ السلام دے ظہور استعجیل فرمائے، جو بزرگان محنت کر کے بیماری دی حالت وچ شرکت فرمائے دے مجالس وچ، مالک انہاں صحت و سلامتی عطا فرمائے. سارے بزرگان میں مالک صحت دیوے، اور امام برحق حضرت ولی عصر علیہ السلام کے ظہور اس کا عجیب فرمائے. قبولیت دعا واسطے صلوات پڑھو. کربلا اور غدیر ساڈا عنوان ہے عشر محرم الحرام دا. غدیر کے بارے جناب کو بہت کچھ عرض کیتا، کربلا کے بارے کچھ گزارشات پر بھی خدمت ہدیہ کر رہا ہوں. خلاصہ گفتگو یہ آپ جو غدیر عقیدے دی محافظ ہے، کربلا کردار دی محافظ ہے، عقیدے دی مضبوطی واسطے غدیر دا سمجھنا ضروری، اور کربلا دی سمجھ کردار دی پاکیزگی دا سبب بنتی ہے. کربلا اور غدیر جدا جدا نہیں، کربلا غدیر دی بقا دا نام ہے. کربلا نے انسان انسانیت دا سبق پڑھایا. کل دی گفتگو وچ عرض کیتا جو یزید کو قرآن کی روشنی دے مطابق بیعت منگن دا اختیار کوئی نہ، اج بھی یہ موضوع چل سی جو آیا یزید کو بیعت منگن دا اختیار ہے یا نہیں. کل عرض کیتا جو قرآن فرمائے جو بیعت صرف معصوم دی ہوندی ہے، تے بدلے چ بیعت کرنے والے نوں ملدی ہے جنت. دنیا دے مال دے بدلے جڑا قیدی بیعت کرتا ہے وہ بیعت کرن والا بھی باطل ہے، اور جس کی بیعت ہو رہی ہے وہ بھی باطل ہے. بیعت صرف اس وقت بھی معصوم امام جڑے پردہ غیب وچ بیٹھے وہ طلب کر سکتے ہیں جو انہاں دے کول اللہ کی طرف و اختیارات ڈھیر سارے. اگر اللہ فرمایا تو مومن کی جان کی قیمت، ایمان کی قیمت جنت ہے، تو وہ جنت دیوان دا اختیار قدرت خدا رکھتا ہے. میں کل یہ بھی عرض کیتا گل کا بدان واسطے لازمی جملہ جو پاک پیغمبر خدا لوگوں جنت دیتی، پاک علی کو جنت تقسیم کرن کا اختیار، یا علی انت قسم النار والجنہ، حسن مولا کو جنت کا اختیار، الحسن والحسین سیدہ شباب آل جنہ، حسین مولا کو جنت نعمت کا اختیار، جو سارے الہی نمائندیاں اور الہی کتاباں صرف جنت رسائیے. کربلا اچ کھڑ کے حسین اپنے صحابہ نو جنت دکھائی ہے. بسم اللہ.
مثل رسول ہے حسین
سے رسول رہے انکار بیعت کا مطلب ہے جو میں یزید جیسے تابع نہیں یزید جیسے میرے تابع اس واسطے جو میں حجت خدا اس واسطے جو میں حجت خدا ہوں اولاد ہے وہ کوئی حاکم نہیں بلکہ خاصم لوگ ہیں اسلام سکھاون واسطے لڑی گئی ہے. اگلا جملہ اگر یزید کربلا اچ کافر بن گیا ہویا حسین ایڈا خوبصورت دفاع کیتا ہے اسلام دا اگر یزید کربلا اچ کافر بن گیا ہویا اج پوری دنیا اچ اسلام ہوگا کچھ کو جملے سمجھ رکھے یزید کافر بن کے آیا پوری دنیا اسلام ہوگا ہوں حسین ایک پاس ہے یزید ایک پاس ہے کربلا حسین یزید رو قتل کرنے نہیں آئے توجہ حسین والا کربلا کے نوجوانوں کے چہرے میں رنگ تبدیل ہوتے پہ حیران پریشان سمجھو گا
کربلائے حسین یزید نو قاتل کرن نہیں آیا. اگر یزید نو قاتل کرنا ہوتا حسین واسطے مشکل کوئی نہیں. حسین اگر کربلا چ یزید نو قتل کر دے تے 10 سال بعد کوئی اور یزید جم پاؤدا. قیامت تک منصوبہ بندی ہے حسین دی. اگر کربلا دے وچ حسین یزید نو قتل کر دے تے مار دے تے جہنم رسید کر دے تے 10 سال بعد کوئی اور یزید جم پاؤدا نا. جملہ بیٹھے ہوا لگا کربلا چ حسین لشکر جمع کر سکدے ہیں نہیں کیتا. حسین کسی انجان خاندان کا فرد نہیں, کسی گمنام فیملی کا ممبر نہیں. حسین کا نانا مصطفیٰ پوری کائنات جانتی ہے, بابا علی اس کو دوست بھی جانتے ہیں دشمن بھی جانتے ہیں, دوست اپنے سانات تو جانتے ہیں دشمن تلوار کی تکلیف تو جانتے ہیں. حسین اگر مہم چلے دے مکے بہ کے جی امام قیام کیتا جو میں لشکر کٹھا کرنا ہے میں فوج جمع کرنی ہے تو یزید دی اوقات کیا ہے؟ بھگوڑے دی اولاد نہ لشکر رل سکتے, شجاعت دی اولاد نہ لشکر نہیں رل سکتے. حسین لشکر کٹھا نہیں کیتا, مقصد یزید رو قتل کرنا نہیں. یزید رو قتل کر دے تے 10 سال بعد کوئی اور یزید جم پاؤدا, قیامت تک اسلام کو محفوظ کرتا. حسین کربلا یزید رو مارن نہیں آئے. تم لانا پہ کربلا ہے حسین یزید رو مارن نہیں آئے, یزید رو ڈراون آئے. اے لفظ ڈراون کا نتیجہ آخری جملے ات نکل سی تے مرید آلے واسطے زمین تے بڑا اوکھا ہوئے سی. کربلا حسین یزید رو مارن نہیں آئے, ڈراون آئے. ایسا ڈر پایا یزید دے ذہن وچ جو قیامت تائیں کہن دی جرات نہیں پئی جو حسین جیسے کسے معصوم دے مقابلے چ آوے. میں اشارہ دے رہا بنی عباس بنی امیہ تو زیادہ ظالم ہے, کسے بندے دی جرات نہیں پئی جو جعفر صادق نال کربلا سجائے, موسیٰ قاسم نال کربلا سجائے, یا علی رضا نال کربلا سجائے, یا محمد نقی واسطے کربلا بنائے, یا علی نقی واسطے کربلا بنائے, یا حسن عسکری واسطے کربلا بنائے. نہ کربلا حسین یزید نو اتنا ڈرائے کسے دی جرات نہیں جو تلوار لے کے کردار دے مقابلے چاہے. کسی کی ضرورت نہیں جو تلوار لے کے کردار کے مقابلے چاہ گئے. یزید نو حسین بہت ڈر آیا, یزید ڈر گیا, آج تک ڈرتا پے. دلیل جو آج حسین لکا نہیں, بڑی زبان جا حسین نہیں لکیا, یزید لک گئے. حسین نہیں لکیا, یزید لک گئے. دوسری گل, حسین تقسیم نہیں ہویا, یزید تقسیم ہوئے. ہر گل سمجھانے کو کربلا چل اسلام کے صرف دو فرقے, ایک فرقے کا امام حسین ہے, دوسرے فرقے کا امام یزید ہے. جنہیں حسین کی بیعت کی تھی انہوں کا امام حسین, جنہ یزید کی بیعت کی تھی انہوں کا امام یزید. دو ہی طبقے ہیں, یا یزید کی بیعت کرن والے
یا حسین دی بیعت کرن والے تیسرا کوئی نہ ہو. پورے عرب کا جنگل ہے یزید دی بیعت کرن والے ہن یا حسین دی بیعت کرن والے تیسرا فرقہ ہی کوئی نہ ہو. اور کربلا چن دو کربلا تو بعد یزید تقسیم ہوئے حسین تقسیم نہیں ہویا. یزید تقسیم ہویا ضرور ہے اور پریشان ہویا تو کتنے ہوئے دو مثال دوں. تقسیم ہو کے کچھ سعودیہ کے حصے چاہے کچھ ذاکر نائک کے حصے چاہے سے ازاداری بانی ہے مولا سجاد معاون ہے پاک
دروسی ازاد مولا سجاد وہ عامر ہے دروسی ازادی دختر بطول ایک جلوس دا آغاز ایمیں نہیں ہویا سجاد مولا جلوس کے ذریعے سن سمجھے دے پین جو اساں کربلا دے وچ یزید نو ڈرا چھوڑے یزید لک گئے قیامت تک یزید نو تلاش کرن واسطے جلوس آزاداری بہترین سرچ آپریشن ہے. مثال دے کے ویسا مرید دے وچ ہزاراں مرید نہیں پوری دنیا دی گل کراں مرید تے چھوٹے دے قرآن خوبصورت دے ہس کے دنیا دے وچ ہزاراں جلوس نکلدے جنازے دا جلوس ہوتا ہے گزرتا ہے کوئی اعتراض نہیں عیسائیاں دا جنازہ ہے کہہ رہا نہیں روکیا جو خبردار عیسائی بھائی ساڈی گلی چ نہ گزارو سیاسی جلوس نکلنے کوئی نہیں رکے گا سیاسی جلوس طوفان بدتمیزی ڈھول پا کے ٹھاکا پھاکا بے آرامی اثرات ویلے ہوتے کوئی نہیں رکے گا کسی نو کوئی خوف نہیں ڈر نہیں سیاسی جلوس تو کسی نو کوئی خوف نہیں ڈر نہیں جنازے دے جلوس تو شادیاں ناچ گانے گلیاں دے وچ حال حال تھار تھار جلوس گزرنا پے کوئی نہیں روک رہا جو میرے شریکاں دی بارات ہے میں روکنی ہے میرے دشمنوں دی بارات ہے میں روکنی ہے اے کافراں دی بارات ہے میں روکنی ہے کوئی نہیں روکدا جلوس آ رہے ہیں جا رہے ہیں ہن کلے بہ کے سوچ نہ سہی اے جلوس آزاداری ہی روکن واسطے لوگ کیوں آ رہے ہیں صدقے پانی پیوے
پابندی ہے، کوئی کافر نہیں روکے گا، روکے گا وہ جس کے اندر سری برابر، رتی برابر، ماشے برابر، تولے برابر یا کلو برابر یزید رکا ہو سی. حسین تو لکڑا بندے قیامت تک یزید لکڑے، اے جڑا تیری عزاداری ہے، اے تیری ماتمداری ہے، اے کربلا دا سفر ہے، جب تک عزاداری چاری را سی یزید لکڑا سی، سکول بناوا، ہسپتال بناوا، نہ وہ جنن خا کے شفا تو شفا مل میں دے انہوں نے ہسپتال کیڑی لو جڑا حسین کا بجٹ ہے، فقط حسین کا بجٹ، باقی ہسپتال بھی شیعہ بنے دے پے، ساری طرف یتیم خانے بھی چل دے پے، سکول اور کالج بھی چل دے پے، لیکن خبردار جڑا بجٹ حسین دے او فقط حسین دے، کوئی ٹی وی اینکر اپنے پیٹ وچ مروڑ پیدا نہ کر رہے، جو شیعہ دے 10 ارب خرچ ہو گئے یا 50 ارب خرچ ہو گئے، اے شیعہ دا عزاداری تے خرچ یزید دی موت ہے اور اسلام دی زندگی ہے، اس واسطے عزاداری تے کوئی تو اپنے بھی بات دکان کھولے، براڈ مائنڈڈ کھلے دماغ دے انگریز ٹیپ مومن دے جو اتنے پیسے تو سنیاز دے لا چھوڑے تے اسا کدی نہیں گھر کھا دے، اے کسے غریب دی مدد کر چھوڑو، نا غریب دی مدد کرنی ہے تا اپنے وکھرے بجٹ چکار، اے حسین دا لنگر ہے، اتا امیر بھی کھاسے، غریب بھی کھاسے، کافر بھی کھاسی، مسلمان بھی کھاسی، جڑے زمین تے ڈھے وین دے چھوٹے چھوٹے کیڑے آ کے چڑ وین دے، جو لنگر حسین دا ہے، حسین کا بجٹ، حسین کا بجٹ ہے، اس سے خدا حضرت نے قربان کریں ان شاء اللہ باقی تشریح کا لاز کرے صاحب، حسین کی کربلا اسلام کی زندگی کا سبب ہے، اس کربلا کے حسین کی محنت دنیا آج بھی انوشت کا دندان ہے، تو ایڈے حوصلے والا جڑا اپنے ہاتھوں سے 6 مہینہ کے پتروں کی لاشاں چاہی ہوتے، اپنے ہاتھوں سے 6 مہینہ کے پتر کی لاش سہی وت ہے، یہ اللہ کی کائنات کلا حسین کر سکتا، جڑا آتا کھڑا ہے رسن بے قضا و تسلیم لامر ہی، میرا اللہ حسین مجبور نہیں، دنیا دسینا بے لوگو حسین مجبور نہیں، رزق بے قضائے ہی، جیویں او راضی ہے ایویں حسین راضی ہے، و تسلیم لامر ہی، میں کوئی مجبورن کربلا نہیں کھڑا، میں اس دا امر ہوئے حسین کربلا سب کچھ لٹا تا میرا دین بچ دے، میں حسین تسلیم کیتا ہے، کہ اختیار ہے حسین دا کوئی جبر نہیں، 6 مہینہ دا پتر حسین دیتا، 2 چیزاں کربلا نہ ہونیاں، جیویں بدماش آدھے وطن جو کربلا دی جنگ بادشاہی دی جنگ ہائی یقیناً شاید مشہور ہو مجھے، ہاں انہاں 2 چیزاں چو ایک سارا دی تھی چادر نہ دے دی، اس جنگ کا مقصد بدل بنے، ہاں بسم اللہ کرنا
एक बतूल दी थी चादर न दे गया ना, इस जंग का मकसद बदल बन गया। दूसरा हुसैन का 6 महीना का असगर जफा ना हो गया ना, इस जंग का मकसद तब्दील हो बन गया। अमरी ना रहो जिस वेले नेजिया ते सार आंदे आ शहर बशार किराए बैंदे आ आवण वाले नेंदे आ जो कह मार ते कौन मर रहे नेंदे आ जो ए 57 साल का सारे नूरानी चेहरा मासूम शकला दसे दिन ए लगता ते साल आ रहे जंग की थी होसिस वत 32 साल आपास ते नजर पड़ती है जंग लड़न के काबिल है। 18 साल अकबर को देते हैं फैसला करें दे जवान जंगजू लगते 13 साल ने कासिम को देते हैं फैसला करें दे मैदान वंजन दे काबिल है जंग हुई होशी मिंबर दी कसम दिले अली असगर दे सर ते निगाह पौंदी आई मुसलमान गैर मुसलमान काफिर ईसाई यहूदी पुकार के आते हैं करबला जंग नहीं हुई जुल्म होए। 6 महीना दे भी जंग लड़ते करबला जंग नहीं हुई जुल्म होए। बड़ी वजह पूरी गल एक ईसाई है असगर दे सर ते लिया खड़े इवें हसरत भरी निगाह को देख के आंदे अस्सलाम वालेकुम या अय्यो समी रजी ए मां दी थत पी वाला बच्चा मेरा सलाम हो गई। अगर पूछ दे मन अंता तू कौन है व माइसो का तेरा नाम क्या है ये 2-3 सवाल कीते से जिन्हें भुप्पी दे रले 4 साल भेड़ हसिया दी बेटी आए جواب کیا دیتا ہے پاس بی بی دی آواز آئیے سید ان کا نام کیا ہے علی اصغر کہتا پوتر حسین کا باقی سیا کہڑے جرم چ مارا نے دھی حسین دیا دیے ایک گھٹ پانی کا منگے مسلمان کا تر پھل تھی اللہ اکبر اللہ اکبر شرم سے کرو شرم نہ کرائے چھوڑی پھیلا ہو اب 7 محرم میں اس کا دس ہے تیرے علاقے کا موسم سرد ہے پانی پی کے مدرسے جایا بیٹھے آج سادات تے پابندی ہے پانی کوئی نہیں لے سکتا 4 سالہ دھی بھی دسی ہے 6 مہینہ کا پتر دس ہے 80 بچے دس ہے سرے دے پیر کوئی آتا ہے پہ آل آتاش ایو سنا ہے سادات دے خیمہ دے وچوں ایو 10-7 گزریے 8 گزریے 9 گزریے دا محرم تریہی بچہ تو علی اصغر دی حالت کے لیے آئی اے میں گل سمجھا رہی نہ شہادت پڑھا دی لوڑ نہیں علماء لکھتے ہیں کہا دی جاتا لزو من العاتش اصغر دی حالت ہی میں آئی جی میں پانی تو بغیر مچھی دی حالت ہو گئی ہے دریائی علاقے دے لوگوں کو پتہ ہے جلے پانی تو باہر مچھی کرے دیا ہے نا کہ ملے اتوان پہن دیئے کہ ملے اتوان پہن دیئے جلے اے طاقت مک بہن دیئے گن دیئے کہ ملے کھبے کروٹ گن دیئے اور سادات مومنین جلے اے طاقت مک بہن دیئے نا جلے وقت مچھی مو بند کرے دیئے کہ ملے کھول لے دیئے جلے اے طاقت مچھی دی آخری حالت ہو دیئے اصغر تے ترے حالتا نا 4 حالتا ہے 7 محرم جلے پانی بند ہویا 8 نو کیمل جھولے دے اس پاسے منج لگدا کیمل اس پاسے منج لگدا 9 محرم دی ڈپار ہے اس کر کیمل سجے کروٹ لیندا کیمل کھبے کروٹ لیندا 10 محرم دی صبح آئی ہے اس کر دی تریجی حالت کیمل منہ بند کر رہا کیمل منہ کھولیا او 6 مہینہ دی اولاد اللہ کرے تیری اولاد تے تیرا سایہ قائم رہے
تیرے نامی دی سوہے ہوئی ہے اسکر دی چوتھی آلت اسکر مو بند کر رہا کھلتا نا سر مارے حسین دی بھین ویر خیمیا اسکر کی تے پانی طلب کر مت امت نو حیا ہوئے حسین آئے پتر نو جھولے تو چاہیس دو چار دفعہ سمجھی میں کوشش کرے سترے حکم کی تعمیل ہوئے ان چاہیس تھی کہ کاری قرآن چاہیے ہو سکتا اپنی امامت علی زبان نال پوچھ لے اسکر میری غربت کا گواہ بن سین بات امام بلائے تو بچہ نہ بولے وہ کیا تھا اے جی گواہی دے سام جو دشمن پردہ پیسی لکا نہ سن سا سیدہ نے اسے کہا دیما جی بولا میرے سپاہی تیار کر دے اسگر دیما وقر خیمت لے گی سب کے والا اچ گندھی ڈیوائیس اسگر کے گلے تلوار پائیس اماما بدھائیس دو چولے پوا کے حسین نوا دیے میں نصیبہ ہی تیار ہے سیدہ نے اسگر دیما اے لفظ پانے بستے میں اے اوپر دے جنیاں میں نیاں دیاں ماما بہنا چھوٹی اولاد علیہ بیٹھی ہیں میں انہوں نے دیا کرے گا اسگر دیما دیے مولا میں درے قرار دی نوہا کربلا دی کہانی سن دی رہی ہے میرے پتہ ہے کربلا میں نے حصہ ہے میں نے اسگر کربلا اسنے دو چولے اس واسطے پوائن ہیت چولے دا کفن چڑے دو جھوا کو سہی آوے دلے میں شام دی مہمان بڑھ سا ادھرا تویل ہو سی اسیر دی تھان تویل ہو سی ہوا چولا نہ لے سا اکسا سگر لال چا گیا مانگو لے دی ودی اللہ حکم اللہ حکم سید اسگر موسا کے ٹرو لگے پیچھے دامن چیخی آئی مڑ کے ڈٹے تھے اسگر دما حسین دی ابا پکڑی کھڑی آئی سید اسگر دما اگر پتر پیارے تو بلا دے ماں لفظن دے نا بی بی آدھی مولا آئی جی اسگر رکھ کرے تو قربان سیدہ نے ابا کیوں پکڑی آدھی مولا تو صحیح میں چاہی رہے دے ہو میں منت کرے نہیں اسگر مہونے نہ لاؤ سیدہ نے بندہ سید اسگر روئنسا ہے جن کاری قرآن چند جل میدان لوے دا پیا عمر سادا نرش مرے نسا قرآن کیوں چاہیے اللہ اکبر اللہ اکبر اوکے لفظ سمجھن کی کوشش کر رہے کمینے دے دے پیا ہے سید انسا ہے جن کاری قرآن چند Yeah.
اسگر تیر اور میں چلائے دروازے تباہ کر دیجیے سر مار کے آدھے اسگر لال ہوشیار بابا زخمی نہ ہوئی چلے تیر قریب آئے اسگر اپنا بلند کی جائے تیر گردن تو وصول کی جائے بار بھائی ماما نے لو گیا بنا لوز نہیں لالوز اسگر لکھ لے مقتلا نے لکھا ہے واپس